ڪفن. او ابا، ادا منٺار کي سمجهاء، چي ٿو هٿن کي ميندي نه هڻندس، بغير ميندي ۽ موڙن جي گهوٽ ڀلا ڪهڙو؟ ڏس منٺار، ضد ڪونه هلندو، اسان ميندي ضرور هڻنداسين توکي. بابا، سمجهاء منٺار کي. ماروي، تو منهن اگهاڙو ڇو ڪيو آ؟ ۽ عادل، تو هن ندوري جي هٿ ۾ هٿ ڏئي ڪاڏي ٿو وٺي وڃيس؟ اما، عادل مارويء کي گهر کان ٻاهر پيو ڪڍڻ وڃي. ها نه عادل؟ نه ارم، ماروي منهنجي دل ۾ رهندي ۽ ماروي تي ڪو به ظلم برداشت ڪونه ڪبو. اچ ماروي ته ڊاڪٽر ڏي هلون. عادل، هي، هي تون ڇا ٿو چئين؟ ايترو گهرائي سان ڇا ٿو ڏسين گل؟ مان ماروي آهيان. ماروي، تون قيد مان ڪڏهن آزاد ٿي آهين جو اڄ، اڄ اسان جو اڱڻ اجاريو اٿئي؟ مان ۽ منهنجو مڙس ٻئي آيا آهيون رابيل ۽ ادا منٺار جي شاديء ۾. گل، عادل ۽ مان هميشه جي لاء توهان سان گڏ رهنداسين. اسان سان گڏ ماروي، تون سچ ٿي چوين نه؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.